तन दे तवारे ते आ जावे कोई मंगता पंज तन दे तवारे ते सौ रब दी बना दे दे اب آپ تشریف رکھیے، بہت شکریہ. اب آپ تشریف رکھیے. ماشاءاللہ فخر خانوادہ آل رسول، پیر طریقت، رہبر شریعت، حضرت صاحبزادہ پیر سید فیض الحسن شاہ صاحب چشتی، آپ اسٹیج دا حسن ممبر پاک دی رونق بن چکے نے. خوش آمدید درس کر رہے ہیں. اب آپ بیٹھ جائیے، آپ اپنی جگہ تے بیٹھ جاؤ بھائی، سارے سنگی بیٹھ جاؤ. ماشاءاللہ تمام آپ بیٹھ جائیں، بہت شکریہ. اب آپ بیٹھ جائیں. ماشاءاللہ جی، شروع کرو بھائی. بسم اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، ہاتھ کھڑا کرو یار، مرشد آئے رہے ہوں تو خوش ہو گئے، ہاتھ کھڑا کرو سارے. نعرہ رسالت، نعرہ حیدری. پھر سید فیض الحسن شاہ صاحب تشریف لے کے آئے، میرے بعد آپ خطاب سماعت فرماؤ گے. بلکہ دب کے سبحان اللہ آکھو سارے. میں جڑا کلام شروع کیتا سی، کیونکہ پیر صاحب تشریف لے کے آئے نے، ہوں زیادہ مزہ آئے گا. تھوڑی سبحان اللہ منگی ہے، بس سبحان اللہ دب کے آکھو. چل جائے
صدا لنگر پنج تن دے گرانے دا